بقتلة زوجو حفتو نعدم لك أسرات تفريدوهم زنابرو تخصصتي بعد يارد قبر سلاسي ودا أزازي آرم عسران كلتن لومي بنس أقوصو لعلوهي بتفردو سانة بمحلاف صعبو أرمي عسران كلتن يا مسدن تامغال زوريا زلا قبر سلاسي زمرها أمغال تقرأي نريول لنا ودي كولونيل قبر سلاسي أما أخل ترقيا أما أخل هزبيك أتر مدري مكينة بتصغر حزو قوتيتو بقف عزقاتها لازودو سلام كما يتمشيو ناي إتيوفيو ميديا تخطاتلتي وما أنتي فليزو على فيديونا متنا لكم زلنا نايتي فيديو زي علامة ني زودو هافتو دمت المخاني هذا فيديو نسرح لكم تلنا نمعينت إديتيتد أمناي وي سكريبتي صحفناي جاست دمت المخان بزبل بهندبتنا نسرح لكم لنا مالتي هم تفلطوا زحلف عشاندا حلف عمت زودو هفتو بجوغراس حيوم نام مكينة بمئتاي هوتان تحلف زقورو إذا سلسته تطرطرتي مالتم يارد قبر سلاسي ناي عزازي أرمي إسرائيل سلستي كونيريد قبر سلاسي مالتي اتخالاي أنقصهم هايلو مريم أزيوم بصنع مأسرتي تفرج لهم كتما مقالة تأثيرهم نيرهم خوزي بخنياتو زي فلات ناس على كسددو بيت فردي كتما مقالة فريد لهم لو مالتي سلازي كباخم تاينان تيق عبزو خونه يخون سوشال ميديا يخون بتخالكم متن نزود هافتو داقم زم سواتسيوم لا سرويت لكم اللاسو دمس نخونا بزبليو فيديو لسرح له ياو تحدى مخنيات عاوي خوين زلو ياو ود عزازي سلازخونا اتي حادة تطرطار يارد قبر سلاسي زبال ود عزازي سلازخونا بمخنيات تسو قالتهم لك فتحو تغير له مالتيو بمسرتو يارد قبر سلاسي عاوزي عمت زي كسرت له عب سوشيال ميديا بزح نجار لاوز أنيري ياو كابسريت وزيو جزو حمل حدر أو جزو خيد حمل ولا بزح مسرجات لاوز أنيرم يوم قوين جنا زي حالفو ما ترشتلاي بنزعلك فتحو توسين لهم لو مالتي لما عندنا جنا بيت فردي كتما مغلا حمل وزعو تخوينو زم قتلت زيهم داقن لكرة وساني حليفونيو سلسي احنا تاينان دي كواخم نزودو هافتو دمت لمخان بتخالكم متن بكومنت يخون او فيسبوك يخون او تيك توك تخالكم متن دمزي لك تخونو لايو ابزي فيديو زي كتما مقالة فردريت زوج أو الثاني ون كنسمعكم هنا أفتح ساعات أزي فتسامت له زودو هافتو مس محزعة كم زنبرت تحارون تا محزعة ونا سعيتانا بهوسبيتال كم زعتيت توم تطرطرتي زيوم بمكتتال نفتو محزعة زلتو هوسبيتال بمخد ناون مستر اللي موتا هيوتا المحلاف بزح صعرتات تغيريو هم تذكروا افتو غزيسو تحارون توم دكواتر لوانا زمص حموم سب كوانا ايد احلفنا ينهوي بمال دحارون توم دكواتر بتوم سلسته زيومن خالي ناي منغستاوي اكالاتن تحوابيسو ياو ناي مفرح تغوار درغيت كم تغبره ياو خلاتنا نفولتو يو خوزن دغنا كاو زباسه زم قتلت زيوم نصا لققو بيت فردي عزيز له مالتي እና ደጊመ ዝጥያውኩም خزون مواتيت زودو حفتو دمص نخنا يغني له
ኣብ መዝገብ ነፍስሄር ዘውዱ ሃፍቱ ምልክቶም ንጋዜጠኛታት መብርህ ዝሃቡም ሓላፊ ቤት ጽሕፈት ዓቃቢ ሕጊ ከተማ መቐለ ኣይተታደሰ ባይርዮም ቅድም ክብል ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ መዝገብ ዘውዱ ሃፍቱ ርዮም ኣብ ልዕሊ ተኸሰስቲ ያሬድ ገብረስላሴን ኣንጎሶም ሃይለ ማርያምን ጽኑዕ ዕድመ ልክዕ እስራት ከም ዝበየነ ድሕሪ ምግላጾም እንተኾነ ተኸሰስቲ ናብ ሰበር መጋባእያ ላዕለዋይ ቤት ፍርዲ ብዘቐረብዎ ጥርዓንን ይግባእንን ዝጻረነ ጥበሉ ወይሉ ስለ ዝመለሶም ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ነጻ ክወፁ ወስኑ ኢሎም ነቲ ውሳነ ቤት ጽሕፈት ዓቃቢ ሕጊ ከተማ መቐለ ከም ዘይቕበሎን ናብ ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ይግባእኒ ከም ዝሓተቱ ኣይተታደሰ ወሲሖም ገሊጾም ተኸሰስቲ ነቲ ዝቐረበሎም ክሲ ይግባይ ናብ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣቕሪቦም ላዕለዋይ ቤት ፍርዲ ድማ እቲ ውሳነ ኣጽኒዕዎ ናብ ሰበር መጋባእያ ላዕለዋይ ቤት ፍርዲ ጥርዓን ኣቕሪቦም ላዕለዋይ ቤት ፍርዲ ሰበር መጋባእያ ድማ ዝጻረነ ጥበሉ ወይሉ መልስዎ ናብ ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ድማ ቤተሰበር ዝሃቦ መመለስ ነጥብ መሰረት ነቶም ክጻረየሎም ዝበሃሉ ጉዳያት ኣጻሪዩ ኣብቲ ማእኸላይ ቤት ፍርዲ ኣብ መጀመርያ ዝነበረ መረዳእታን ከዚ ዝቐረበ መረዳእታን ተፈለየ ነገር የለን ኮይኑ ግን ናይ ቤት ፍርዲ ነፃነትን ናይቶም ናይ ዓቃቢ ሕግና ሞያዊ ነፃነትን ሓሊኻ ግን እቲ ዝተውሃበ ውሳነ ተፈለየ መረዳእታ ዘይቐረበሉ ዝተውሃበ ውሳነ ስለዝኾነ ከም ቤት ጽሕፈት ዓቃቢ ሕግን ከም ቢሮ ፍትሕን ነቲ ዝተውሃበ ውሳነ ቅቡል ንገብሮ ስለዚ ብኸይዲ መስርሕ ናይ ቤት ፍርዲ ግን እቲ ዝተውሃበ ውሳነ ቅቡል ስለዘይኮነ ቀልጢፍና ይግባይ ኣቕሪብና ኣለና እቲ መዝገብ ካብ ዝተኸታተሉ ዓቀብቲ ሕጊ ሓደ ዝኾነ ዓቃቢ ሕጊ መንግስቲ ኣብ በርሀ ወገኑም እቲ ውሳነ ተቃውሞ ብዘሎ ክልተ ንሓደ ብዝኾነ እዩ ተሰዓይሩ ምስ በለም ካብቲ ፈለማ ተታሒዙ ዝነበረ ምስክርነትን መረዳእታታትን ዝተወሰኑ ነፃ መበሊ ዝቐረቦ መርትዖ ከም ዘየለ ብምግላጽ ኣብ ማሕበራዊ ሚድያ ጠፊኡ እናተባህለ ዝዝረብ መረዳእታ ድማ ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ ገሊጾም ዞባ ቤት ፍርዲ ብነጥቢ ዝተመልሰ ካብ ሰበር መጋባእያ ብነጥቢ ዝተመልሰ ንሕና ካብ መፈለምታ ጀሚርና ንቤት ፍርዳት ሒዝና የነበርና መረዳእታት ብምሉኡ ንሰበር መጋባእያ እውን ዝኸደ ድሓር እውን ተመልሰ ነቲ መዝገብ ነፃ ንምባል ዝወሰኸሉ ምንም ዓይነት መረዳእታ የለን ዝተወሰኸ ካብቱ ንሕና ኣቕሪብናዮ የነበርና ምስክርነት ኢሉ እውን ኣተሓሒዝና የነበርና መረዳእታታት ዝተወሰኸ ነፃ መበሊ ዝቐረበ እዚ ዝበሃል መርትዖ የለን እዚ እውን እዩ ከም እንደገና መስርሕ ተኸቲልና ንሕና ንላዕለዋይ ቤት ፍርዲ ይግበአኒ ኢልና ክነቐልብሶ ኢና ዝብል ሓሳብ ዘለና ብዋናነት ማሕበረሰቡ ዝግበአልና ዝግባእ ነገር ግን ኣብቲ መረዳእታ ጠፊኡ ገለገለ ተባሂሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝውዛዕ ዝጠፍአ መረዳእታ የለን ካብ መጀመርያ ጀሚሩ ክሳብ ላዕለዋይ ቤት ፍርዲ ክሳብ ሰበር መጋባእያ መረዳእታታት ብምሉኦም ነይሮም እዮም ቱ ኣብ ዞባ ቤት ፍርዲ ተዋሃበ መረዳእታ ላዕለዋይ ቤት ፍርዲ ጠቕላላ ብመዝገቡ ርኡ መርሚሩ ኣጽኒዕዎ እዩ ሰበር መጋባእያ እቲ መረዳእታታት ብምሉእ እዚ ምስ ባዕሎም ነይሮም እዩ ንዞም መምለሲ ነጥቢ ገይሩ ንዞባ ቤት ፍርዲ ዝመለሶም ንዖም ተራእዩ እውን ንነፃ ምክንያት ተባሂሎም እተቐመጡ መረዳእታታት ቶም ኣብ መጀመርያ ንተኸሰስቲ ዕድመ ልክዕ ክነውስን ዝተዋሃቡ መረዳእታታት እዮም ዓቃቢ ሕጊ ሚካኤል ፍስሓ ወገኑም ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ዝሃቡ ውሳነ ብኣግባቡ ኣይኮነን ኢልና ኢና ንኣምን ብዝበሉ ይግባእኒ ቅዳሕና ብማእኸላይ ቤት ፍርዲ ከም ዝሓተቱን ነቲ ተጀሚሩ ዘሎ ሕቶ ይግባእን ዕልባት ክሳብ ዝረክብ ድማ ኣብርቲዖም ከም ዝሰርሑ ሓቢሮም ኣብዚ ክለዓል ዝኽእል ነገር ሓደ ማለት ከሚድያ እውን ግልፂ ክኸውን ስለ ዘለዎ ብስነ ስርዓት ደረጃ ማለት ሓደ መዝገብ ብዕድመ ልክዕ ተፈሪዱ ዝነበረ ብሱር ነፃ ክበሃል ይግበአሉ ኣይግባእን ዝብል እውን ብዙሕ መዘራረቢ ስለ ዘለዎ ክሲካ ከም ለይማኑ ስለ ዝለዓል ናይ ይግባይ ስርዓት እዩ ዝሕሎ ዘሎ ሓደ ሰብ ይግበአኒ ዝብል ኣብ ልዕለይ ተፈረደ ውሳነ ትክክል ኣይኮነን ኢሉ ይግበአኒ ዝብል ድሕሪኡ ቤት ፍርዲ እውን መርሚሩ ዕድመ ልክዕ ይኹን ሞት ይኹን ዝኾነ ይኹን ውሳነ ብኣግባብ ኣይኮነ ኢሉ ተኣሚኑ ክቕየር ይኽእል እዩ ማለት እዩ ከምዚ ዓብዪ ተነይሮ ተቐጥዓትስ ነፃ ክወፀ ይኽእልን ትሕት ይኽእል ዝኽእል ዝበሃል እንትና ተረጋግሞ ኣብ ሕጊ የለን ንሕና ከዓኒ ስልጣንና ናትና ስልጣን ወይ ከዓ ናትና ስራሕ ቤት ፍርዲ ዝሃቦ ውሳነ ብኣግባብ እንተኮይኑ ብኣግባብ ኢልና ዓጊብና ይግባ ከበልና እውን ስእክንብል ንኽእል ኢና ኣብዛ ጉዳይ እዚኣ ግን ቤት ፍርዲ ዝሃቦ ውሳነ ብኣግባቡ ኣይኮነን ኢልና ስለንኣምን ይግብአና ሓሲብና ኣለና ተኸሰስቲ ያሬድ ገብረ ስላሴ ኣንገሶም ሃይለ ማርያምን በዚ ዕለት 29 ወርሒ 11 2018 ዓ.ም ኣብ ዝዓለ መጋባእያ ምክልኻል ከየድልዮም ብነፃ ክሰናበቱ ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ብይን ከም ዝሃበ
رئينا يونيرنا قتلتي زود هافتو بعلي ياريد قبر سلاسي ودا أزازي آرم 22 لومي بنز أكوزو لعلواي بيت فردي وسانة بمحلاف صعيبو نوسانو كم خناس استقمو كاب فيدرال زمسة نايتوم قبلنياتات سيم كاردي نابناي مواتيت موبايل بمقتاو زرقاقز سند كاب ماخلاي بيت فردي دحر وسانة بمحلافو ناب لعلواي بيت فردي كحلف زي مخالن أتوم مزقب بيت اتسند تقفين نايو دحر موبالهم أبنوح كتع دحر متنح لومي بيت فردي نص أكوزو يوسين لهم كابتوم ديانو ولا تسند يطفى اتكال مرتوعات نص أكخونو أي قبرومن زبل أفرلاي كوانتا نبرا دمسي اتوم ديانو كاب سلسيوم اتوم خلتا كوزو سلزو السنة جن كوزو فردي تمحلالي فلو